اندھاری رک ڳئی ہے۔ تے بھئی ہݨ نا بارش دے بڑے چانس ہن۔ تے بالکل ہی خوبصورت جیہے باغ دے میں بالکل نال ٻیٹھا۔ تے اے بالکل اے باغ ہے، بڑا خوبصورت ہے۔ تہاکوں میں ݙکھیندا پیاں تے ݙیکھو کتنی خوبصورتی ہے۔ بالکل راجن شاہ نہر دے اُتے نا، لیکن نا نہر تاں سکی پئی ہے، اگر چلدی پئی ہوندی تاں بڑا خوبصورت منظر ہووے ہا۔ ایویں ہݨ نا گھاٹے گھاٹے بدل آ چکے کہ ہݨ اتنا سکون محسوس تھیندا پئے کہ پسینے والے پاسوں تاں جان چھٹ ڳئی ہے۔ تاں بالکل اتنی گرمی ہے، اتنی گرمی ہے کہ ٻاہروں نکلݨ کوں دل نہیں کریندا۔ اے بالکل چار چدھاروں، چار چدھاروں، اتھاں اے اندھاری ہالے ویندی کھڑی ہے، اتھاں اندھاری انوں آئی ہے، انوں وی آئی ہے۔ لیکن نا، ہݨ الحمدللہ، الحمدللہ، موسم بہت ٹھڈا تھی چکا ہے۔ تاں سوہݨے توں سوہݨا موسم بݨ چکا ہے۔ مولوی فرحان صاحب، توں اتھاں رہ ڳئے تاں ایݙی گرمی ہے، توں ہݨ ڳئے تاں ایݙا سوہݨا موسم بݨ چکا ہے۔ بسم اللہ الرحمن الرحیم، اللہم صل علی محمد و آل محمد۔ بھئی کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت صحت ٹھیک ہے؟ بھئی جیں جیں میرے حال تک چینل کوں سبسکرائب نہیں کیتا تاں پلیز جلیبی والے کوں سبسکرائب کر گھنو، جلیبی والے 2 کوں سبسکرائب تے جلیبی والا کوں فالو کر گھنو فیس بک تے جلیبی والا، اوندے اُتے بایو دے وچ لنک پاتا ہے، اتھاں ونڄ کے سبسکرائب کر گھنسو۔ تاں بھئی اڄ مزیدار ہک ولاگ شروع کرݨ والے ہیں۔ جتنے دوست احباب ہیوے بھئی محبتاں ونڈیسو تاں تہاݙے نال چنڳے چنڳے ولاگ بݨیسوں رہندے۔ تاں بھئی تہاکوں پچھلے ولاگ اچ ݙسیا سے مولوی فرحان اُݙ ڳیا ہوسی۔ تاں بھئی او اپݨی روزی روٹی کوں لڳا ڳئے، اساں اپݨی روزی روٹی تے لڳے کھڑے ہیں۔ تاں جتنے یار دوست احباب ہیوے، گرمی دا قہر ہے، گرمی ٻہوں ہے اڄ کل، اتنی گرمی، اتنی گرمی ہے کہ تہاݙی سوچ ہے۔ تاں اڄ میں ولاگ بالکل اپݨے کمرے دے وچ آ کے شروع کیتا، سٹارٹ کیتا میں، لیکن گرمی دا ہک توڑ وی ہے ساݙے کول، تہاکوں او وی ݙکھاوݨا چاہندے ہیں۔ بالکل اے ݙیکھو، بالکل اڄ اپݨے کمرے دے وچ آ کے ولاگ میں سٹارٹ کیتا۔ میں کہ تہاکوں اے نہ آکھو کہ میں ہر ویلے بھٹی تے سڑدا، جلیبیاں بݨیندا، پکوڑے بݨیندا، تاں بھئی میݙا اپݨا الحمدللہ اے سسٹم وی لڳا ہے۔ ایں وجہ توں بھئی اتھاں آندے ہیں، تھوڑا ریسٹ کر ویندے، 3-4 گھنٹے آرام نال ریسٹ کریسوں، روٹی شوٹی کھاسوں، روٹی شوٹی کھاوݨ توں بعد ولا ٻاہر ویسوں، ٻاہر ولا دے ولاگ بݨیسوں رہندے۔ تے بھئی اڳے ولاگ بݨیندے بالکل اپݨی دکان the back side تے، لیکن اڄ میں کئی ولاگ اتھائیں سٹارٹ کرنا ہے۔ تاں دوست احباباں کوں گزارش ہے کہ بڑی محنت کیتی پئے، محنت دا ساکوں صلہ ݙیو پلیز۔ جتنے دوست احباب سبسکرائب کرو، سبسکرائب کرو، فالو کرو، محبتاں ونڈو، تہاکوں چنڳے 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 ولاگ ݙیندے کھڑے ہیں۔ تاں تہاݙی مہربانی ہوسی، شکریہ، تساں اڳے وی محبتاں ونڈیندے وے تہاݙے۔ لیکن اڄ کل جتنے دوست احباب جتنے وی ہن نا، ویو کریندے، لائک نہیں کریندے، تاں پلیز تہاݙا ہکو ہتھ لڳݨے، لائک کیتا کرو۔ تاں بھئی قیصر لیلا صاحب تاں حالے تک ایں دنیا توں فرار ہے، میرے کوں لڳدا ہے او وی شودا مزدوری تے لڳا ڳئے۔ تاں اوں آکھیا میں 10 محرم اتھائیں کرنی ہے، ولا لڳا ویساں۔ تاں بھئی کرکٹ ہوندی ہے تاں کٹھے ہوندے ہاسے، لیکن او وی شودا علیحدہ تے اساں وی علیحدہ۔ تاں اللہ وارث ہے، تاں مالک دی ذات کول ایہا دعا ہے کہ حلال رزق ݙیوی۔ لیکن ہݨ نا ایں کمرے دے وچ جیڑھے ویلے ٻیٹھے ہیں نا، کوئی گرمی دا اتا پتہ کونی، بھئی ٻاہروں گرمی ہے کونی۔ لیکن جتنے وی ٻئے دوست ہیوے، انہاں شوداں دے پکھے ہن، کولر ہن، اللہ پاک انہاں کوں وی اے سی ݙیوے، خوش رہون، آباد رہون۔ تاں بھئی، جیڑھے ویلے ٻاہر نکلسوں، ولا گرمی لڳݨ پئے ویسی، کپڑے پسݨ پئے ویندے رہنے۔ میں کہیا دوست احباباں کوں اپݨا او کمرہ وی ݙکھاواں جیندے وچ میں رہنا ہے، بالکل اے میرا کمرہ ہے۔ تاں بھئی اے سی میرے سامݨے سٹارٹ ہے، چلدا کھڑا ہے۔ تاں اپݨے اوندے اُتے کمرے دے وچ ٻہہ کے میں ہک ولاگ لازمی سٹارٹ کریساں۔ پچھلے ولاگ دے وچ میں تہاکوں ݙسا ہئی کہ نا بھئی بدلاں دی آمد تھی چکی ہے تے بہت تیز ہوا تے ٹھڈی چلی کھڑی ہے، ایویں لڳدا ہے کہ ہݨے بارش آوݨ والی ہے۔ تاں بھئی میں تہاکوں پہلے وی پچھلے ولاگ وچ اے ݙسا ہئی کہ 2 جولائی توں 6 جولائی تک نا بارشاں تے ہاریاں تے الحمدللہ ایویں ہݨ نا گھاٹے گھاٹے بدل آ چکے کہ ہݨ اتنا سکون محسوس تھیندا پئے کہ پسینے والے پاسوں تاں جان چھٹ ڳئی ہے۔ تاں بالکل اتنی گرمی ہے، اتنی گرمی ہے کہ ٻاہروں نکلݨ کوں دل نہیں کریندا۔ اے تے میں بالکل دھاتا تے اندھاری بدل تے ہر شے، بڑا سوہݨا موسم بݨ چکا ہے۔ تاں الحمدللہ تہاکوں ݙکھیندے ہیں، بالکل بڑی ٹھڈی ہوا گھلی کھڑی ہے، بدل اتوں چھائے کھڑے نے، کہیں ویلے وی بارش آ سڳدی ہے، کہیں ویلے وی۔ انتے ݙیکھو، اے بالکل چار چدھار، چار چدھاروں، اتھاں اے اندھاری ہالے ویندی کھڑی ہے، اتھاں اندھاری انوں آئی ہے، انوں وی آئی ہے۔ لیکن نا، ہݨ الحمدللہ، الحمدللہ، موسم بہت ٹھڈا تھی چکا ہے۔ تاں سوہݨے توں سوہݨا موسم بݨ چکا ہے۔ مولوی فرحان صاحب، توں اتھاں رہ ڳئے، تاں ایݙی گرمی ہے، توں ہݨ ڳئے، تاں ایݙا سوہݨا موسم بݨ چکا ہے۔ خدا دی قسم ہے، کیا بات ہے۔ تاں دل آہدا ہے، اتھاں ہی بندہ نا ٹرݨ پھرݨ لڳا ونڄے۔ اتنا سوہݨا موسم بݨ چکا ہے، اتنا سوہݨا موسم بݨ چکا ہے کہ کیا تاں ݙسݨ ہی، اے سی تاں روح نہیں آہدا، اے سامݨے پئی ہو۔ اے قدرتی موسم نا جیڑھا ویلا کوئی بݨ ونڄے، ٹھڈی ہوا گھل ونڄے، اے سی میسی بھل ویندے۔ تاں بھائی، بالکل اپݨا دربار دا تہاکوں نظارہ ݙکھینے، ٹول والے، بالکل ساݙا دربار دے بالکل ہی نال گھر ہے۔ تاں اے سامݨے بالکل ساݙا ایویں سمجھو ہک ݙو مکان دا فاصلہ ہے۔ تاں اے سامݨے بالکل میں چھت اتے ولاگ بݨیندا کھڑا۔ تاں بھئی، اے تہاکوں چھوٹی جیہی عرض اے ݙسینا کہ میݙا جیڑھا اے اے سی سامݨے ہے نا بھئی، اڄ جیڑھا ݙکھیندا پیاں، 20 پلیٹاں تے چلدا ہے، اٹھ پلیٹاں تے۔ اگر کوئی بندہ اپݨا نا سیٹ اپ کرواوݨا چاہے، بجلی توں بچݨا چاہے، تاں بھئی ایہو جیہاں سیٹ اپ کرواوے، کیونکہ نا پلیٹ اڄ کل بہت سستیاں تھی چکیاں۔ تاں بھئی ایں دے مطابق اٹھ پلیٹاں چلاؤ تاں مزے چ آؤ، سکون نال پئے رہو۔ تاں بھئی بجلی والے پاسے تاں اے رات تاں اے چلیندے، پکھا چلیندے بھئی، یعنی ایہو چلیندے ہیں، اے سی چلیندے پلیٹاں تے، 11، 10 بجے چلیندے ہیں، 5، 6 بجے بند کریندے ہیں۔ اوں ٹائم گرمی وی ختم تھی ویندی ہوندی ہے۔ تاں بھئی، یار دوست تاں لڳے ڳئے سارے۔ ہݨ ولاگ بݨاوݨا پوسی تاں کلھا، اگر کرکٹ شروع تھیسی تاں کرکٹ دے بارے وچ سارا ولاگ ݙکھیسوں راہندے۔ ویندے ہیں روڈ دے اتے، لیکن میں ادھے رستے چ ول آیا۔ کیوں ول آیا؟ ساری مٹی ہئی، منہ بھریندا ہئی۔ میں بالکل اپݨے گھر والے پاسے واپسی کیتی ہے، بالکل کمیٹی چوک دے اتوں آیا۔ تاں بھئی تھوڑی دیر تک ہوا شوا آئی، میں جیڑھی دھوڑ مٹی ہے، یا بارش اللہ کرے آ ونڄے تاں دھوڑ مٹی رک ویسی۔ جیویں رکدی ہے تاں اوندے بعد اساں ویندے ہیں روڈ دے اتے، سارا ولاگ بݨیساں انشاءاللہ۔ جیویں سوہݨا سوہݨا ساݙا شہر ہے تاں میں سارا ݙکھیساں اڄ اپݨا، اگر بݨ ڳیا تاں۔ بالکل نہر دے کنارے دے اتے آ چکے ہیں۔ تاں بھئی اتنی خاموشی ہے، پرنداں دی آواز بالکل کناں کوں بڑی سوہݨی لڳدی ٻیٹھی ہے۔ تاں بھئی بالکل نا مغرب توں مشرق والی سائیڈ تے نا بالکل نا کالے کالے بدل اڑدے پئن۔ تاں اندھاری دے بڑے چانس، اے اندھاری رک ڳئی ہے۔ تے بھئی ہݨ نا بارش دے بڑے چانس ہن۔ تے بالکل ہک خوبصورت جیہے باغ دے میں ہک بالکل نال ٻیٹھا۔ تے اے بالکل اے باغ ہے، بڑا خوبصورت ہے۔ تہاکوں میں ݙکھیندا پیاں تے ݙیکھو کتنی خوبصورتی ہے۔ بالکل راجن شاہ نہر دے اتے نا، لیکن نا نہر تاں سکی پئی ہے، اگر چلدی پئی ہوندی تاں بڑا خوبصورت منظر ہووے ہا۔ تاں دوستو، ایجھا منظر ݙیکھݨ دے نا دل باغ باغ تھیا ٻیٹھے۔ تاں بھئی، انشاءاللہ، اندھاری رکݨ توں بعد نا بڑے چانسز ہن، میکوں لڳدا ہے، بارش آوݨ دے۔ اللہ مولا کول ایہو دعا ہے کہ اللہ پاک نا رحمت دی بارش ݙیوے۔ بالکل میں اتنا کلھا ٻیٹھاں بھئی، اے روڈ ݙیکھ سڳدے وے، راجن شاہ آلا روڈ ہے، بالکل اے وی سنسان ہے، لیکن اوندی اتھاں، میرا یار مولی نال ہئی، لیکن او تاں ہݨ میں ہݨے اوندے کول پچھاں کہ میں شارجہ ٻیٹھاں، شارجہ ٻیٹھاں، اوندے بعد او گھنٹے ݙو بعد بالکل سعودی عرب لہہ ویسی۔ تساں ولا ولا دے اسے اوندا ذکر کریندے، لیکن یار او ساݙا بڑا جگری یار ہے۔ تاں بالکل نا ایں سائیڈ دے اتے سناٹا ہے، پرنداں دی آواز ہے، بڑی سوہݨی سوہݨی لڳدی پئی ہے، کیونکہ نا دل کوں بڑا سکون ملا ٻیٹھا ہے، ٹھڈی ہوا ہے، گرمی توں چھٹکارا تھیا ٻیٹھا ہے۔ بڑی گرمی پوندی رہی، اتنی گرمی پوندی رہی، تاں ہݨ الحمدللہ پسینے دا کوئی ناں نشان ہی کونی، سکون ملدا ٻیٹھا ہے بالکل۔ بھئی سناٹا ہی سناٹا ہے۔ تاں ایہو جیہے بھئی موسم ہووے، اللہ کرے، اللہ کرے ایویں رہ ونڄن بھئی، گرمیاں توں خاتمہ تھیوے۔ بڑا سوہݨا موسم بݨ چکا ہے۔ تاں بھئی تہاکوں اگر اے میرا امید ہے کہ اے بڑا خوبصورت مناظر میرا پسند آیا ہوسی۔ میرے اے دوستاں توں اپیل ہے کہ میرے اکاؤنٹ کوں لائک کرو، شیئر کرو۔ اگر کہیں ساݙے اکاؤنٹ کوں حالے تک سبسکرائب نہیں کیتا تاں پلیز جلد توں جلد سبسکرائب وی کر گھنو۔ تاں بھئی اللہ تعالیٰ ہمیشہ تہاکوں خوش رکھے، آباد رکھے، وسدا رکھے۔ تاں بھائی ولاگ دا اتھاں اینڈ کریندے پئے ہیں۔ لائک کرو، شیئر کرو، کمنٹ کرو، تاں انشاءاللہ ملدے ہیں نویں ولاگ دے نال۔